بزدل جي اڳيان سچ جي لڄ لات وڪامي ٿي. هت ڏات وڪامي ٿي، جذبات وڪامي ٿي. خواهش جي غلامي ۾ محبت جو قتل عام آ. خواهش جي غلاميء ۾ محبت جو قتل عام آ. ڪنهن لوڀ ۽ لالچ ۾ ڪا ڪا تات وڪامي ٿي. هت ڏات وڪامي ٿي، جذبات وڪامي ٿي. اهڙو آ زمانو جو مجبور ويو مٽجي. اهڙو آ زمانو جو مجبور ويو مٽجي. ڏاڍن جي هٿان هر هر بارات وڪامي ٿي. هت ڏات وڪامي ٿي، جذبات وڪامي ٿي. آ قوم وئي ونڊجي ذاتين ۽ صفاتن ۾. آ قوم وئي ونڊجي ذاتين ۽ صفاتن ۾. بس ذاتي مفادن لئه هر ذات وڪامي ٿي. هت ڏات وڪامي ٿي، جذبات وڪامي ٿي. مظلوم پڇائن ۾، ظالم جي سزائن ۾. مظلوم پڇائن ۾، ظالم جي سزائن ۾. حق سچ تي بلند ٿيندڙ هر بات وڪامي ٿي. هت ڏات وڪامي ٿي، جذبات وڪامي ٿي. امتي ته ٺهيو يارو، امتي ته ٺهيو يارو، مرشد به وڪامي ٿو. امتي ته ٺهيو يارو، مرشد به وڪامي ٿو. ناموس لڄي آهي، سادات وڪامي ٿي. هت ڏات وڪامي ٿي، جذبات وڪامي ٿي. اشراف وڪيو هتڙي، وڪجي ٿي بزرگي پر. اشراف وڪيو هتڙي، اشراف وڪيو هتڙي، وڪجي ٿي بزرگي پر. چوندو آ رڳو هر ڪو، بد ذات وڪامي ٿي. هت ڏات وڪامي ٿي، جذبات وڪامي ٿي. افلاس ته آ وڪبو، ڪلنگي به وڪاڻي آ. افلاس ته آ وڪبو، ڪلنگي به وڪاڻي آ. ڏاهن جي هٿان هر دم، هي ڏات وڪامي ٿي. هت ڏات وڪامي ٿي، جذبات وڪامي ٿي. اخلاص ويو ڪاڏو، اخلاص ويو ڪاڏي ۽ ڪهل ڪٿي آهي. اخلاص ويو ڪاڏي ۽ ڪهل ڪٿي آهي. مزدور ۽ پورهيت جي حالات وڪامي ٿي. هت ڏات وڪامي ٿي، جذبات وڪامي ٿي. هڪ ذات آ رب جي بس، جا ڏئي نه پچاري ٿي. هڪ ذات آ رب جي بس، جا ڏئي نه پچاري ٿي. ماڻهو کان روز هتي خيرات وڪامي ٿي. هت ڏات وڪامي ٿي، جذبات وڪامي ٿي. سلگي ته پئي سگري، تابش نه گهٽي آهي. سلگي ته پئي سگري، تابش نه گهٽي آهي. هر روز اگر هر روز اڱر ٿي هي پرڀات وڪامي ٿي، جذبات وڪامي ٿي. آ ساهه به خير لهي، سيل رات پرائو پر. آ ساهه به خير لهي، سيل رات پرائو پر. ڏس موت جي آڏو ڇو سڪرات وڪامي ٿي. هت ڏات وڪامي ٿي، جذبات وڪامي ٿي. پاڻ ورتو هو الڳ، پنهنجو رستو هو الڳ. پاڻ ورتو هو الڳ، پاڻ ورتو هو الڳ، پنهنجو رستو هو الڳ. سڀ حسينن ۾ مٺي، تنهنجو درجو هو الڳ. سڀ حسينن ۾ مٺي، تنهنجو درجو هو الڳ. هڪ جهڙا ڪين ها، چهرو چهرو هو الڳ. هو ڊسمبر ٿڌ هئي ۽ وڇوڙو هو الڳ. جنگ جو ميدان هو، يار بيٺو هو الڳ. پاڻ ورتو هو الڳ، پنهنجو رستو هو الڳ. هي عيد خاص ڪري جيستائين چنڊ نه ڏسبو آهي تيستائين بابا عيد ڪانهي. چنڊ ڏٺو عيد ٿي وئي. چنڊ ڏسڻ سان عيد ٿي وئي. تنهنجي اچڻ سان عيد ٿي وئي. سڀن چيو پئي عيد مبارڪ. تنهنجي چوڻ سان عيد ٿي وئي. سڀني جو. ڪري منظرن جا اڻانگا ڪشالا ڪري منظرن جا اڻانگا ڪشالا ڪٿون پير ٿي ويا اکين ۾ به ڇالا ڪٿون پير ٿي ويا اکين ۾ به ڇالا ڪري منظرن جا اڻانگا ڪشالا لڳا ڪيئن ڪاٿي لڳا ڇا ٻڌايان لڳا ڪيئن ڪا۔ حسينن جا ڀاء. مون تي رچي ويا اکين ۾ به ڇالا، ڪر منظرن جا اڻانگا ڪشالا. ڪجي مئڪدي جي تمنا به ڪهڙي. ڪجي مئڪدي جي تمنا به ڪهڙي. ڪجي مئڪدي جي تمنا به ڪهڙي. رهيو سو نه ساٿي نئين پيالا، مون پير ٿي ويا اکين ۾ به ڇالا، ڪر منظرن جا اڻانگا ڪشالا. وسن مينهن اعجاز کي محبتن جا. وسن مينهن اعجاز کي محبتن جا. وسن مينهن اعجاز کي محبتن جا. ڪجن ڪجن لڱ پنهنجا گلابن سان آيا، مون تي رچي ويا اکين ۾ به ڇالا، ڪر منظرن جا اڻانگا ڪشالا. اس سي پهلي ڪه شام هو جائي. اس سي پهلي ڪه شام هو جائي سب ڪجھ تمام هو جائي. جسم اور دماغ ڀي بي لغام هو جائي، ڪجھ دور پهاڙي واديون ۾ چلتي هين، پهاڙن ۾ گهڻو گهمندا آهيون اسان به، ها سب ڪجھ تمام هو جائي، جسم اور دماغ ڀي بي لغام هو جائي، ڪهين دور پهاڙي واديون ۾ چلتي هين، ڪسي بڙي پهاڙي ڪي سراهه ۾ ليٽتي هين، پراني يادون ڪي بوسيده گٺڙيون ڪو کول ڪر پيار ڪي ڪجھ لمحات ٽٽولتي هين، لوح محفوظ سي وو ڪهتي نڪال ڪر بٽورتي هين، جو ڪڀي هم ني لگائي هي نه ٿي، ستمگرون ني هماري بهار ڪي لمحي جو چرائي ٿي، افساني وو بيان ڪرين جو ڪڀي هم ني دهرائي هي نه ٿي، چلو غالب ڪو ياد ڪرتي هين، اسي ڪي زباني اپني ڪٿا بيان ڪرتي هين، هم سي ڇين ڪر سب ڪجھ آسمان ڪيون ڪر هوا دشمن اپنا، سچ ثابت هوا نه ايڪ ڀي سپنا اپنا، هم ني جو زندگي بتائي هي، ٺوڪرين جو هم ني کائي هي، اپني هي لاش اپني هي لاش خود اٺائي هي، امرت ڇين ڪر هم سي زهر همين پلائي هي، هم ڀي ڪيا ياد ڪرين گي مزا رکتي ٿي، زندگي ڪي مزا رکتي ٿي، اس سي پهلي ڪي يادين ڀي ڪوئي ڇين لي هم سي، يادون ڪو فاصل بنا ڪر پهاڙيون مين بوئين هم. آني والي ڪل مين ڪوئي تو هوگا جو هماري هماري يادون ڪي پٿرون ڪو ٽٽور ڪر ان سي هماري آنسوئون ڪو نچوڙ ڪر هماري درد ڪٿا بيان ڪريگا چلو ڪهين دور پهاڙي دامن مين چلتي هين. نه هن ئي ڳالهايو نه مان ئي، رات هئي، مان هيم ۽ هوء هئي. نه هن ئي ڳالهايو نه مان ئي، رات هئي، مان هيم ۽ هوء هئي. پنهنجي هٿ جي مٿان منهنجو هٿ ڏسي ٿڌو ساهه ڀريائين. اکيون اکين ۾ لائي ڪنڌ هيٺ ڪيائين. اها رات منهنجي لاء شب برات هئي، نه هن ئي ڳالهايو نه مان ئي. رات هئي، مان هيم ۽ هوء هئي. مون هن جي هٿ کي زور ڏنو، هن ڪنڌ کنيو، مان هٿ کنيو. مون هن جي هٿ کي زور ڏنو، هن ڪنڌ کنيو، مون هٿ کنيو. هن جي اکين مان وهندڙ هڪ برسات هئي، نه هن ئي ڳالهايو نه مان ئي. رات هئي، مان هيم ۽ هوء هئي. ڪاش مان هن جي اکين مان وهندڙ ڳوڙها هجان. ڪاش مان هن جي اکين مان وهندڙ ڳوڙها هجان ها. هن جا ڳل چميندو دامن کي ڀڄائي پيرن ۾ پوان ها. ڪاش مان هن جي اکين مان وهندڙ ڳوڙها هجان ها. هن جا ڳل چميندو دامن کي ڀڄائي پيرن ۾ پوان ها. پر اهڙي قسمت منهنجي ڪا نه هئي، نه هن ئي ڳالهايو، نه مان ئي. رات هئي، مان هيم ۽ هوء هئي. خزان جي هوا هلي رهي هئي، وڻن جا پن ڪري رهيا هئا. خزان جي هوا هلي رهي هئي، وڻن جا پن ڪري رهيا ها. سدائين وانگر اڄ به نه ڳالهائي سگهيس. سدائين وانگر اڄ به نه ڳالهائي سگهيس مان. اڙي اختر، اڄ ته ڳالهائي ها، اڄ ته ڳالهائڻ جي رات هئي، نه هن ئي ڳالهايو، نه مان ئي، رات هئي، مان. غريب نه آ جائي، دروازا بند ڪر ڪي گوشت بنا رهي هين. ڪهين غريب نه آ جائي، دروازا بند ڪر ڪي گوشت بنا رهي هين. يي ڪيسي تيري بندي هين يارب جو عيد منا رهي هين.